إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله ومن تبعهم وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد۔ نی عزیز، اللہ رب العزت کرما دعا لوٹا کہ اللہ رب العزت مارا شمارا و سجیں مسلماناں ثابت قدم بکاں اے مبارکیں دین سرا۔ اے دین سرپدی ءِ توفیق مارا و شمارا اللہ رب العزت بداں۔ و اللہ رب العزت مارا توحید و ہما عقیدہ کہ ابو بکر، عمر، عثمان و علی و رسول صلی اللہ علیہ وسلم ای دعوت داتا، ہمش سرا ما ببیں، تاں اللہ رب العزت ملاقات کنیں۔ اللہم آمین۔ منی عزیز، مرچگیں دیوان میں یک مہمیں، عظیم شانیں و بابرکتیں چیزی بابتائیں۔ مرچگیں دیوان میں لا الہ الا اللہ بابتائیں۔ ہر یکے گڑا گوشی لا الہ الا اللہ، مرچگیں گالا میگا اش بکنتیں۔ مرچگیں میں دیوان گڑا سرپد ببیتیں کہ لا الہ الا اللہ مطلب چی ایں و پرچا ہر دیوانا و ہر وازا و ہر جاگہ کہ مئے گپ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہمے چیزے بابتا ایں۔ و اشی شرط و شروط چیاں؟ اگہ ان ہر یکے گو لا الہ الا اللہ گڑا مسلمانی بیتیں و جنتا داخل بی۔ و پرچا ہما وہدا کہ رسول صلی اللہ علیہ وسلم اے چیزے دعوت داتا کہ بگشے لا الہ الا اللہ تفلحوا، شما کامیات بے، گڑا ای وتی قوم و بازار و لہتے مردماں اے چیزے دعوت قبول نہ کتا۔ اے چیزاں انشاءاللہ ما زانیں۔ لا الہ الا اللہ مطلب ہمشیں کہ لا معبود بحق الا اللہ، برحقیں معبود بید اللہ دگہ کس نیستیں۔ یکیں ذاتیں سبحانہ کہ آ کرزی میں عبادات ای واسطہ ببنتیں۔ اللہ رب العزت فرمائتا کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ جن و انسان ما جوڑ کتگاں منی عبادت واسطہ، دگہ ہچ چیز واسطہ جوڑ نہ کتگاں اللہ رب العزت۔ آ بزانا کہ لا الہ الا اللہ چیے و ہمشی مطلب سرا وتی زندگی بگوازیننتیں۔ آ بزانا کہ محمد رسول اللہ چیے ای مسلمانانی واسطہ، و آ ہمشی بابتا و ہمشی طریقہ وتی زندگی بگوازیننتیں۔ ابن مسعود فرمائتا کہ من اراد ان ينظر الى وصية محمد صلى الله عليه وسلم الذي عليه خاتمه فليقرأ قوله تعالى: قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا۔ ہر یکے لوٹی کہ آ رسول صلی اللہ علیہ وسلم وصیتا چاریتیں کہ ای آخری وصیتیں، گڑا آ بوانی تلاوت بکنتیں اللہ رب العزت گپا کہ بیائے ما ہما چیز تلاوتا شما سرا کناں، ہما چیز کہ اللہ رب العزت حرام کتا شما سرا۔ آ چیے؟ اولی چیز چیے؟ کہ اللہ رب العزت گما کسا شریدار مکنے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم دعوت شروعات ایں و آخرت ایں۔ و قرآن، امام ابن قیم فرمائنے، القرآن كله في التوحيد، و قرآن سجے ہمے چیز بابتا ایں۔ گڑا لا الہ الا اللہ لہتے شرط است من عزیزاں۔ اشاں ما سرپد ببیں و اشاں سرا ما عمل بکنیں، گڑا مئے لا الہ الا اللہ پکا بیتیں۔ امام حافظ الحکمیہ اے چیز ذکر کتگاں تی سلم الوصول تہا، اے لہتے ابیاتاں عقیدہ، شعر وڑایاں عقیدہ۔ شیک وبشروط سبعة قد قيدت وفي نصوص الوحي حقا وردت۔ کوئی ہپت، وفي ہپت شرطاں اے لکھگ بیتگاں، شی شرط لا الہ الا اللہ ہپت چیز سرا لکھگ بیتگاں۔ وفي وبشروط سبعة قد قيدت وفي نصوص الوحي حقا وردت۔ شو واقعی کہ آ قرآن و سنت تہا ذکر بتا یعنی۔ اے چیزانی ذکر قرآن و سنت تہا۔ بالنطق فإنه لم ينتفع قائلها بالنطق إلا حيث يستكملها۔ ہر یکے چہ وتی دپ گومائی لا الہ الا اللہ گوشی، آ کار نہ داں ایا۔ تاں اے ہپتیں حقاں و ہپتیں شرطاں پورا بکنتیں۔ العلم واليقين والقبول والانقياد فادر ما أقول۔ علم و قبول و یقین والانقياد فادر ما أقول، گڑا بزاں کہ ما چے گوشگایاں۔ والإخلاص والصدق والمحبة، والإخلاص والصدق والإخلاص والمحبة وفقك الله لما أحب۔ اے ہپتیں شرطاں امام حافظ الحکمیہ اے ابیاتاں توکا ذکر کتگاں۔ گڑا ما اشاں یک یکا انشاءاللہ زیریں و سرپد بیں کہ اشانی مطلب چی ایں و دلیل اشانی چی ایں۔ اولی چی ایں؟ اولی چیز ہمشی کہ العلم۔ ما بزان کہ لا الہ الا اللہ مطلب چی ایں و چی چیز لا الہ الا اللہ خلافا بیتے۔ اللہ رب العزت فرمائتا کہ فاعلم انه لا الہ الا اللہ واستغفر لذنبك۔ تو بزان کہ بید اللہ یا برحق معبود دے کس نیستیں و وتی گناہ استغفارا بکاں۔ اللہ رب العزت فرمائتا اش بابتا ہم الا من شهد بالحق وهم يعلمون۔ تو لا الہ الا اللہ گواہی داتا و بزان، وهم يعلمون، و آہاں زانتا۔ چی زانتا کہ لا الہ الا اللہ مطلب چی؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث تہا کہ من قال لا الہ الا اللہ وهو يعلم دخل الجنة۔ ہر یک گو کہ لا الہ الا اللہ و ایا زانت کہ لا الہ الا اللہ مطلب چی و لا الہ الا اللہ خلاف چی چیز بیتے و آ چیز، اے چیز سرا ایا عمل کو، آ جنتا داخل بی۔ دومی شرط ہمشی عزیزاں الیقین، مے دلا پختائیں یقینی بی بی، پورائیں یقینی بی بی۔ و یقین مستریں، علم مستریں رتبہ ایں کہ ہچ شک و شبہات من دلا بزاں مے دلا نیستیں۔ اے چیز خلاف بابتا و اے چیز بابتا ہچ نیستیں مے دلا۔ مارا یقینی پکا۔ اللہ رب العزت فرمائتا مؤمنانی بارہ کہ انما المؤمنون الذين آمنوا بالله، سورة الحجرات، انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا۔ مؤمن، پہکیں مؤمن ہمشاں، پہک دلیں مؤمن ہمشاں، مؤمن ہمشاں۔ اللہ رب العزت گوشی کہ ہر یک ایمان آرت اللہ رب العزت سرا۔ آمنوا بالله، انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله، و یہ پیغمبر سرا، محمد صلی اللہ علیہ وسلم سرا، ثم لم يرتابوا، و اشیا چہ رند آئین دلا ہچ شک و شبہت نبیتا۔ اے یقین دلیل ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث تہا کہ اشهد ان لا اله الا الله واني رسول الله لا يلقى الله بهما عبد غير شاك فيهما الا دخل الجنة۔ کہ بید اللہ ہمے گواہی من دیاں کہ بید اللہ برحق معبود دگہ کس نیستیں۔ و ما آئی پیغمبراں، رسول صلی اللہ علیہ وسلم آئی بندہ و پیغمبریں۔ اللہ رب العزت ملاقاتا چشیں بندہ نیستیں کہ کنتے اللہ رب العزت ملاقاتا و آئی دلا ہچ شک و شبہت نبیتیں اے چیز بابتا، گڑا آ جنتا داخل مبی۔ بزاں آ جنتا داخل بیتیں، بلے چی شک و شبہہ اے چیز بابتا آئی دلا ہچ مبیتیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ابو ہریرہ واسطہ دراجیں حدیث، دراجیں کہ من لقيت وراء هذا الحائط وهو يشهد أو يشهد أن لا إله إلا الله مستيقنا بها من قلبه إلا أو فبشره بالجنة۔ ہر یکی اے پسیل پشتا تو ہر یکی گندے کہ یا ابو ہریرہ تو ہر یکی گندے آ اے چیزے گواہی دنتیں، بزاں توحید لا الہ الا اللہ گواہی داں، او ای دلا اے چیزے یقین شک ای دلا نیستیں، گڑا ایا وشحالیا بدے چیے؟ جنتے۔ ہمینچو مہمیں اے چیز عزیزاں۔ و سیمی شرطیں الاخلاص، پہک دلی ما لا الہ الا اللہ بداریں کہ الا للہ الدین الخالص، پہکیں دین اللہ رب العزت واسطہ ایں کہ ما وتی دینا پہک بکنیں اللہ رب العزت واسطہ، و ای گما کسا ما شریدار مکنیں۔ رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں فرمائتا وتی حدیث تہا کہ اسعد الناس بشفاعة يوم القيامة من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله۔ ہما مردم گیشتر فائدہ بی رسول صلی اللہ علیہ وسلم و گیشتر گل باں، ہما مردم گیشتر گل باں رسول صلی اللہ علیہ وسلم سفارش قیامت روچا، ای ہما مردم کہ گو لا الہ الا اللہ و آ لا الہ الا اللہ واسطہ دگہ ہچ نہ لوٹی، بید اجر مزہ اللہ رب العزت کرا لوٹی۔ ای ہما گلتریں مردمے آ ای چیز شفاعتا رسول صلی اللہ علیہ وسلم سفارشا قیامت روچا۔ کجامے؟ ہمے کہ گوشی لا الہ الا اللہ یبتغی بذلک وجہ اللہ، گوشی لا الہ الا اللہ، ای اجر مزہ اللہ رب العزت کرا آ لوٹیتیں۔ گڑا چارمی شرط منی عزیزاں ہمشیں کہ ما راست ببیں وتی لا الہ الا اللہ، چپ و چوٹ مبیں۔ اللہ رب العزت فرمائتا سورت عنکبوت شروعاتا کہ الف لام میم، أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ الف لام میم۔ مردم ہمے گمان کننتیں کہ آ گوشاں ما ایمان آرتا و آ الگ دیگ باں، وهم لا يفتنون، بزاں آ چکاسینگ باں۔ آ گوشاں ما ایمان آرتا، گڑا آ گپ، اے گپ سرا آ چکاسینگ باں۔ ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين۔ ہرچ یک ایشاں چہ پیسر بیتا، آ چکاسینگ بیتگاں۔ گڈا اللہ رب العزت زانتا کہ کے راست سرائیں و کے دروگ بندی۔ لا الہ الا اللہ سرا مارا ہم امتحان گرگ بیتیں۔ اشکیں دینے نہ ایں، ترا دنیا ہوں بلکن دیگ بی کہ تو ای لا الہ الا اللہ چہ بلکن دیر بی بی۔ ہنچو کہ باز مردم وتی عقیدہ بدل کتا، افسوز ایں، آہاں دنیا رستا، دنیا دستا داتگے کہ تو وتی لا الہ الا اللہ الگ دے، اہل سنت والجماعہ عقیدہ الگ دے، تو بیا ہما عقیدہ بدار کہ رسول صلی اللہ علیہ وسلم لوگیاں بد گوشاں، صحابہ ابو بکر و عمر و عثمان بد گوشاں، تو ہمیں عقیدہ بدار۔ گڑا آہاں دنیا زرتا، ای چیز قبول کتا۔ گڑا مردم راست بی بی وتی لا الہ الا اللہ او چکاسنگ بی ای چیز سرا ہم۔ اللہ رب العزت فرمائیں کہ ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين۔ لہتے مردم ہنچیں ہستی گوشی کہ ما اللہ رب العزت سرا ایمان آرتا و آخرت سرا ما ایمان آرتا۔ وما هم بمؤمنين، آ مؤمن نہاں۔ يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون۔ اللہ رب العزت گو ما راست نہاں۔ يخادعون الله وما يخدعون إلا أنفسهم۔ اللہ رب العزت شا کس سرا دروگ نہ بنداں۔ کس ء نگلائیں بیت کہ وتی جندا، وما یشعرون، و آ چیزا نزاننتیں۔ گڑا مردم منافق مبیتیں اے چیزا منی عزیزاں۔ واللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث رسول اللہ فرمائتا کہ من قال او ما من احد يشهد ان لا اله الا الله وان محمد عبده ورسوله صادقا من قلبه الا حرمه على النار۔ ہر یکے چیزے گواہی داں لا الہ الا اللہ و رسول صلی اللہ علیہ وسلم ایے پیغمبریں و ایے بندیں، وتی دلا چی راست گوشی اے چیزا، ایا اللہ رب العزت حرام کن ایا جہنم سرا۔ پنچمی عزیزاں، شرط ہمشیں لا الہ الا اللہ ہے کہ المحبہ، دوستی۔ تو دوست بدار لا الہ الا اللہ مردماں۔ و ہر یکے لا الہ الا اللہ خلاف ہیں، آیانی دوستی تئی دلا مبیتیں۔ اللہ رب العزت فرمائنی، ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله۔ مردماں چہ لہتے مردم ہستیں کہ آ اللہ رب العزت لہتے مردماں دوست داراں، ہنچو کہ اللہ رب العزت دوست بدارنتے۔ اللہ رب العزت دوستی آ شرک کنا، دگرا شریدار کناں۔ والذین آمنوا اشد حبا للہ، ہر یکیا کہ ایمان آرتا، گڑا آ اللہ رب العزت ءَ گیشتر دوست دارنتیں کہ چامیکا آ راستاں وتی دوستی ءَ، دروگ بند نہ۔ و آ پکائیں وتی دوستی ءَ اللہ رب العزت ءِ واسطہ۔ و ششمی شرط ہمشیں کہ الانقیاد۔ اللہ رب العزت فرمائتا کہ وانیبوا الی ربکم واسلموا لہ، واپس پہ اللہ رب العزت طرفا بیائے و ایمان بیائے، اسلام بیائے و ترا جہل کنے ای احکامانی دیما۔ و اللہ رب العزت و عزیزاں، ہپتمی شرط ہمشیں لا الہ الا اللہ کہ القبول، ہر چیزے کہ تے ما قبول بکننے دین طرفا۔ کافراں گوشگ بی کہ اللہ رب العزت عبادت بکنے و ای گوما کس شریدار مکنے، آہاں چی گو؟ سورت صاد شروعات آئیں۔ اجعل الآلهة، سورة صاد شيخنا صحيح۔ اجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب۔ سجیں آلہہ و سجیں چیزاں کہ ما عبادت کنیں، سجیں بتانی و سجیں ڈوکانی و سجیں درچکانی، اے سجیں ما لب بدیں یکی چیز عبادت بکنیں۔ آئیے الہ یکی کو، شی عجیبی چیزی گوشتگے۔ اللہ رب العزت ہم فرمائتا، عزیزاں، انهم كانوا اذا قيل لهم لا اله الا الله يستكبرون۔ گوشتے کہ بوشے لا الہ الا اللہ، آیاں تکبر کتا۔ بلاہیں چیزی بزاں ان کرا بیتا۔ ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون۔ اے آیت سرا عزیزاں عجیبیں گپے۔ کفار قریشاں زانتا کہ ما بگشیں لا الہ الا اللہ، گڑا مارا وتی ہمے چیزاں ما عبادت کنگا، ایشاں ما الگ بدیں لازم۔ لا الہ الا اللہ مطلب ہمشیں۔ آ لا الہ الا اللہ مطلب زانتا۔ انی مسلمان گوشاں لا الہ الا اللہ و سرا چہ پادا تائید رتکگے۔ و ہر چوکی بیتی گوشی ما پلانی کرا روں، ایشی سرا سائیں۔ اگر چوکی بیتی اللہ رب العزت شکر گزار بباں، انا گوشاں ہو، ما پلان جاگہ شتاں، پلانی من تائید دی دا، گڑا ای چوک بی۔ کافراں لا الہ الا اللہ مطلب زانتا گیشتر منی عزیزاں۔ و انگی مشرک، آئین شرک پیسرگیں مشرکاں چی بدتریں شرکے۔ چمیکہ پیسرگیں مشرک چی بیتگاں؟ فاذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين۔ اگاں آ اے بلاہیں زرانی تہا سوار بیتاں، اولاکا لانچاں سوار بیتاں، زانتے کہ مارا بچارین بید اللہ دگہ کس نے، گڑا پہک دلی اللہ رب العزت کرا دعا لوٹے۔ و ہما وہدہ کہ فلما نجاهم الى البر اذا هم يشركون۔ اللہ رب العزت اگاں آ بچارینتاں، شتاں زمین سرزمین رستاں، زر ہلاس بی، گڑا آہاں چی کو؟ شرک کو۔ بلے انی انا، انی وشیاں ہوں، مصیبتاں ہوں، شرک کننتے۔ گڑا پیسرگیں لہتے علماء گوشی پیسرگیں آیاں بت عبادت کتا، بت اوشتاتگاں۔ انی انگا وپتگین عبادت کنن۔ قبران تہا اللہ بزاں کچکے کلیں یا ہشترے کلیں یا پسے کلیں یا شیطانے کلیں۔ آئین نا، شیطان ہمیں مردم گوشن کہ فاسقیں مردم ہمیں مطلب ہے۔ ای رواں عبادت کننتے۔ کافر ہوں۔ اے مطلب زانتا، جعل الآلهة، او ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون، شما وتی سجی آلہہ الب بدیں یک گنوکیں شاعری واسطہ۔ آئین مطلب تک رسول صلی اللہ علیہ وسلم ہے۔ گڑا اے عزیزاں، ہپتیں شرطاں لا الہ الا اللہ، شما ما بسکیں و شان سرا ما عمل بکنیں، وتی سجیں ذریاتاں، چک و مردماں بسکارینیں، اے چیزاں میں لا الہ الا اللہ ہنچو بی بی کہ ما قیامت روچا اللہ رب العزت مارا جنتا داخل ببنتے، بکنتے۔ و منی عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شرک و بدعاتا مارا ببچاریناتے۔ و اللہ رب العزت میں شمے سجیں مریضاں شفا بدنتے۔ اللہ رب العزت کمزور مسلماناں طاقت بدنتے۔ اللہ رب العزت مارا شمارا و ہر یک مسلمانے کہ اے مبارکیں دیوانان تہائیں و دین دوستی ہستیں، اللہ رب العزت ایاک مزید توفیق بدنتے۔ و اللہ رب العزت جزائے خیر بتا مئے ہمے برات و عزیزاں اے وازانی تہا کارایاں، بلکہ شما کیمرہ دیما یم مردمے گندے کہ بلوچی ءَ واز کاں، مئے مادری زبان ءَ واز کاں، بلے اشیا چی ماشاءاللہ باز مئے براتاں اشانی پشتا کارایاں، ہمے طریقہ کہ اے واز بلوچی شنگ باں و شریں طریقہ ءَ تلاہانی تال سرا باں شنگ باں، سجیں مئے قوم واسطہ۔ اللہ رب العزت آیاں جزا خیر بداں، اللہ رب العزت آیاں صحت و عافیت بداں، و اللہ رب العزت آیاں برکت بداں مال و اولاداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا۔